چک ماتا چہ چورہ بی، پتا چہ نہ۔ اے گپ راستی کہ بے ماتا دنیا چو دوزہ ایں۔ او اے گپ ہم راستی کہ مات زندگی ءِ جنت ایں۔ بیت یک میتگے، میتگ ءِ توکا مردم وت مہ وتا سکا تپاک و یکمشت باں۔ اے میتگ ءِ مردم کل وت مہ وت باں۔ اے میتگ ءِ توکا دو کسانیں زہگ ہم بی۔ اے دوئیں زہگ شیرمچ بنت کہ اشاں یکے ءِ مات میریت و یکے ءِ پت۔ ہمے شیرمچ ءِ کہ مات میریت، اے شیرمچیں زہگ ہم چو چمداریں سگ ءَ کچک ءِ گلڑا بی۔ برے اے لوگ ءِ دپا و برے آ لوگ ءِ دپا، برے اے آ کوٹ ءِ سرا، برے آ کوٹ ءِ سرا ویل بی۔ پرچہ کہ ماتے نہ بیت و پت ہر وہدا لوگا ساڑی نہ بیت۔ اے زہگ ءِ زندگی چو چمداریں سگ ءَ دوزہ بی۔ انچو انچو ماہ و سال گوزاں، اے زہگ ہم انچو پہ بزگی ردان بیت و ہوشداری بیت۔ ائید ءِ نزیکا یک روچے میتگ ءِ کلیں زہگ یکجاہ ننداں و گپ کناں کہ ائید پیداکیں۔ منی مات ءَ منی واستا اے وڑیں گد و سواس زرتہ۔ آ گوشی منی مات ءَ اے وڑیں گد و سواس زرتہ۔ ہمدا گڑا ہمے زہگ ءِ چمانی ارس در کائیں۔ او ہدارا گوشی کہ اللہ! تو منی پت کشتیں، بلے مات مہ کشتیں، پرچا کہ بے ماتا اے لوگ چو کبرا ایں و اے زندمان چو دوزہ ایں۔ آ دومی زھگے کہ پت مریت و مات است بی، آ زھگ میتگ ءِ ایدگہ زھگانی وڑا ہم جلوناک و زیبدار بی۔ ہرچی کہ میتگ ءِ زھگانی دستا یا کہ گورا یا پادا بی، گڑا اے زھگ ءَ رھم بی۔ اے زھگ ءِ مات گد دوچی کن، ایران، رزان، تال یا منجل شودی کن۔ پنڈی لوٹی، بلے وتی زھگ ءِ مول ءَ مول کن۔ اے زھگ ءَ چورگی ءِ ہچ مارشت نہ بی، پرچہ کہ زھگ بے مات ءَ چورہ بی۔ بے مات ءَ زھگ ناسرجم و کپی، بے مات ءَ زندمان دوزہ ایں۔ بے مات لوگ چو کبرا ایں۔ دنیا ءِ مستریں گنج و ہزانگ مکہیں مات ایں۔ باید ہمیش ایں کہ ما سرپد بباں و بزاناں کہ مات ءِ ارزشت چے ایں۔ ما وتی مات ءِ قدر و ارزشت ءَ بزاناں۔ پہ مات ءَ ہرچی بکناں، پہ مات ءَ ہچ وڑیں کارے کنگ ءَ چک و پد مہ باں، پرچہ کہ مات پہ زھگ ءَ ہر وڑیں کار کن، وت روچ ءِ سرا بیت و زھگ ءَ ساہگ ءَ کن، وت ورگ نہ وارت و وتی زھگ ءَ را وارینی، پہ زھگ ءَ وڑ وڑیں تکلیپی سگیت و اوپار کن۔ مات دنیا ءِ مستریں گنج و ہزانگے۔ بے مات ءَ زھگ ناسرجم و کپی ایں۔ بے مات ءَ دنیا جہندم و دوزہ ایں۔